بلوچستان ءِ شہر تربت ءَ دزی ءُ ڈونگی ءَ یکبرے پدا سر چست کتگ۔ مردمانی دل ءِ تہا ترس ءُ بیمی ودی بوتگ۔ سے شپ ءَ پیسر یک لوگے ءَ ڈکیٹی بوتگ، موٹر سائیکل دزی بوگا انت ءُ زی مگرب ءِ وھد ءَ سونار گلی ءَ سوری ءِ دکان ءَ ڈونگی بوتگ۔ ما دکاندار ءَ جست کت، آئی ءَ گوشت۔ ما ادا 6:30 یا 6:40 منٹ نا، ما ادا پنچ کس نشتہ بوتگیں۔ مئے سیٹھ ہمراہ بوتا، مطلب، پدا اے سئے کس بوتگاں، دروازہ پچ بوتا، دروازہ چہ یک کس پترتا، دگہ دو اشی پشتا پترتگاں۔ او اشی دپک بستہ بوتگاں۔ او ایشن سینا ہمے ٹی ٹی گون بوتگاں۔ او اشی آتکگاں مارا اردو گپ جتگے کہ بھئی پادا او برو کمرانی توکا۔ پدا ادا اتکگاں سور کجا شمے؟ ما گو سور ادا آیاں۔ نی سور ادا برتگے درو۔ پدا مئے پشتا مئے یو پی ایس ایر بوتا، یو پی ایس ہوں برتگے۔ آ گڑتگے نا، ہما پلاس گما تار گڑتگے، آ ہوں برتگے۔ او دگہ مارا کمو شامت مامت ہوں جتگے۔ پدا منا گوشتگے، چاچا تو سر وتی جال کن، ما وتی سر جال کو۔ کمرہ مارا برتگے، اودا پدا بس بند کتگے۔ یعنی کڑی جتگے آخری ءَ، پدا تتکاں شتاں۔ کم سے کم مئے 23 مسکال، 24، 25 ہمے قدرا نی صحیح ترا معلوم نہ بی، بلے ہمے 24، 5 مسکال برتگا، سور برتگا۔ ما غریب مردم ایں، او مئے کرا دگہ اللہ ءِ آسرا ایں، مئے کرا دگہ ہچ نہیں۔ اے کار ہم بوتگاں، ما ادا شپا وپسیں ہوں ہمدا، کار ہوں ہمدا کنیں۔ ہمے ہرچی محنت مارا رسی، مزوری رسی، اے ما وتی لوگا دیم دیں۔ بلے مئے ہمے برتگاں، نی آ ظاہری گپے، آ تاجر مئے کرا وتی سور لوٹاں۔ نی ما ہمے لوٹیں کہ مئے گما سرکار کمک کن، ما غریبیں، مسافریں پدا۔ یک ہفتگی بیت یکشلا دزی ءُ ڈونگی بوگا انت۔ تربت انتظامیہ ءُ پولیس ءِ کارکردگی ءِ سرا سوال چست بوتگ۔ تاجراں لوٹ کت بایدیں مارا تحفظ دیگ بہ بیت۔ عکس کش بلال باری اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔